صدر لشکری رئیسانی ءَ گوں مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوں گند ءُ نند۔ شہباز شریف ءَ لشکری رئیسانی پارٹی ءَ ہوار بوگ ءِ دعوت داتگ۔ اے درگت ءَ میر ہمایوں حبیب کرد ءُ اے دگہ راہشون ہم ساڑی بوتگ انت۔ لشکری رئیسانی نون لیگ ءَ ہوار بوگ ءِ دعوت ءِ سرا شہباز شریف ءِ منت گپتگ ءُ گوشتگ، سنگتاں گوں شور ءُ سلاہ ءَ پد شمارا ہال دیاں۔ شہباز شریف ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروی پاکستان ءِ دیمروی انت۔ ادارکی بنجاہی وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ، لیول پلیننگ فیلڈ نہ بوگ ءِ بابت ءَ صدر مملکت ءِ بیان ءِ سرا بژن انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی بنجاہی سرکار ءِ علامت ءِ بستار ءَ وتی ذمہ واریاں پیلو بہ کنت۔ چوشیں تاثر مہ دنت، مردم صدر مملکت ءَ یک گل ءِ ربلکار ءِ بستار ءَ بچاراں۔ الیکشن کمیشن ءِ ربلکار ءَ گوشتگ، یک مزنیں عہدیدار ءِ نیمگ ءَ گچین کاریانی پلگاری ءَ شکی جوڑ کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ انت۔ الیکشن کمیشن پرعزم انت کہ لس گچین کاری پلگار جوڑ کنگ باں۔ گچین کاریانی پلگار جوڑ کنگ یقینی جوڑ کنگ بیت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، پاکستان میان استمانی سطح ءَ فلسطین ءِ مہلوک ءِ واستہ توار چست کنت۔ سعودی عرب ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوں فلسطین ءِ صدر محمود عباس ءَ گوں گند ءُ نند کتگ۔ ادارکی مزن وزیر ءَ فلسطینیانی کوش ءِ سرا بژن درشان کتگ۔ انوار الحق کاکڑ ءَ سدکی داتگ، پاکستان فلسطین ءِ مردمانی سفارتی ءُ اخلاقی کمک ءَ برجاہ داریت۔ پاکستان ءَ درقانونی وڑ ءَ جاہمنندیں افغان باشندہ جتائیں وڑ ءُ پیم ءَ واتر روگ ءَ انت۔ اے رد نگران سرکار ءِ الٹی میٹم ءَ پد ہم تنیگا برجاہ انت۔ افغان کمشنریٹ ءَ گوشتگ، خیبر ءَ چہ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3605 درملکی وتی وطن ءَ شتگ انت۔ یک بیان ءَ افغان کمشنریٹ ءَ گوشتگ، ہولڈنگ سینٹر ءَ نادرا ءِ عملہ ترکم ءِ راہ ءَ چہ افغانستان ءَ واتر روکیں مردمانی ڈیٹا یکجاہ کتگ۔ میان استمانی مالیاتی فنڈ ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ دیما ترندیں لوٹ ایر کنگ ءِ گمان انت۔ I am F mission ءِ جتائیں محکمانی تکنیکی سطح ءِ مذاکرات ہلاس بوتگ انت۔ بنشون ءِ ردا تکنیکی سطح ءِ مذاکرات ءَ ایف بی آر ءَ I am F mission ءَ ٹیکس محصولات ءِ سرا مطمئن کتگ۔ الیکشن کمیشن ءِ پیسریگیں سیکرٹری انور دلشاد ءَ گوشتگ، ادارکی سر وزیر خیبر پختونخوا ءِ بیرانی ءَ پد صوبہ ءِ کابینہ پروشتگ۔ انور دلشاد ءَ گوشتگ، صوبہ ءِ سرجمیں اختیار گورنر ءِ گورا شتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، مسلم لیگ نون ءِ اتحاد ءَ مارا تاوان کم، فائدہ گیش انت۔ اگاں شہر ءِ جاور گہتر کنگی انت، گڑا مہلوک ءِ تر ءُ تاب جاہ گہتر کنگ کپنت۔ امید انت کہ 8 فروری ءَ کراچی ءِ مہلوک پیپلز پارٹی ءَ ووٹ دنت۔ شہباز شریف ءِ مزن وزیر جوڑ کنگ ءَ ما باز محنت کتگ، آ وہد ءِ ضرورت بوتگ۔ کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ پنجاب ءَ پاکپتن چہ کالعدم ٹی ٹی پی ءِ کمانڈر دزگیر کنگ بوتگ۔ سی ٹی ڈی ربلکار ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہاں مزنیں کارروائی کنان ءَ پاکپتن چہ کالعدم ٹی ٹی پی ءِ کمانڈر دزگیر کتگ۔ سی ٹی ڈی ربلکار ءِ ردا پاکپتن ءِ دمگ راولپنڈی، بہاولپور ءُ ساہیوال ءَ کارروائی کنان ءَ چار مبینہ ناشرکار دزگیر کنگ بوتگ۔ غزہ ءِ سرا اسرائیلی بمبگواری برجاہ انت۔ اسرائیل ءِ نیمگ ءَ بمبگواری ءِ سبب ءَ 12,000 ءَ گیش فلسطینی شہید کنگ بوتگ۔ کساس 12,300 مردم بیران بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ اسرائیلی ارشاں 266 ءَ گیش فلسطینی کشگ بوتگ۔ اقوام متحدہ ءِ انسانی ہمدردی ءِ کارگس ءَ وتی بیان ءَ گوشتگ، گوریچان ءَ غزہ ءَ امدادی ٹرک رس نہ کن، اودا لکاں مردم جاہمنند انت۔ اگاں دنیا ءَ جہنم ہست، گڑا آ جہنم گوریچانی غزہ انت۔ صہیونی فورسز ءَ نقل مکانی کنوکیں لاچاریں فلسطینیانی سرا نوں ارش بندات کتگ۔ میان استمانی بلین مارکیٹ ءَ فی اونس سور ءِ نیاد ءَ 17 ڈالر ءِ کمی ءَ چہ 1958 ڈالر ءِ سطح ءَ سر بوتگ۔ ایشی ءِ سبب ءَ دمگی سراپا مارکیٹاں یک ہفتگی ءَ 24 قیراط ءِ فی تولہ سور ءِ نیاد 2100 ءَ چہ کم بوان ءَ 2,11,000 کلدار بوتگ۔ خیبر پختونخوا ءِ اداروکی سروزیر محمد اعظم طبیعت ناسازی ءِ وجہ ءَ بیران بوتگ۔ اسپتال انتظامیہ ءِ ردا اداروکی سروزیر خیبر پختونخوا گوستگیں شپ ءَ دل ءَ گپت ءُ آ اسپتال ءَ آرگ بوتگ۔ آئی ءِ کل ءُ کسارت ءِ بابت ءَ انگت ءَ ہچ تفصیلات دیم ءَ نیاتکگ۔ بلوچستان ءَ کانگو وائرس ءِ 17 نادراہ کراچی ءَ برگ بوتگ انت۔ ایشانی تہا دو ڈسچارج کنگ بوتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ گوشگ انت کہ بلوچستان ءَ چہ کراچی ءَ 17 ءِ تہا 16 نادراہ پرائیویٹ اسپتال ءَ زیر علاج انت۔ کراچی ڈسٹرکٹ ایسٹ کانگو وائرس ءِ یک نادراہ رپورٹ بوتگ۔ تیل کمیٹی ماشکیل ءِ نیمگ ءَ تیل ءِ گاڑیانی دارگ ءِ ہلاف ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوشتگ، چاگی ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ تیل ءِ گاڑی دارگ بوتگ انت۔ ماشکیل یک پدمنتگیں دمگے، ادا روزگار ءِ دگہ ہچ ذریعہ نیست، مارا تیل ءِ بیپار ءَ دارگ بوگ ءَ انت۔ Federal board of review, FBR ءَ IMF ءَ انوگیں مالی سال ءِ ٹیکس ہدف حاصل کنگ ءِ سدکی کنائینتگ۔ بنشون ءِ ردا FBR ءُ IMF ءَ انوگیں رواں مالی سال ءِ آؤکیں 8 ماہ ءِ ٹیکس وصولی پلان ءِ سرا مذاکرات برجاہ انت، جبکہ اداروکی سرکار ءَ پروگرام ءِ سرا عمل درآمد ءِ سدکی داتگ۔ ٹیکس ہدف کمی دروشم ءَ زوت گیشیں گامگیج زورگ بنت۔ کشمور ءِ دمگ ذوالفقار شاہ محلہ گند ءُ گسڑانی آگوٹ جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت، گند ءُ گسڑانی سبب ءَ جتائیں نادراہی شنگ بوان انت۔ اے درگت ءَ میونسپل کمیٹی ءُ ایدگہ سیالداریں ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ خضدار ءَ اسرائیل ءِ نیمگ ءَ فلسطینی مہلوک ءِ سرا زوراکی ءِ ہلاف ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ روانک دو تلوار ءَ چہ در اتکگ ءُ آزادی چوک ءَ آسر بوتگ۔ روانک ءَ زند ءِ جتائیں پڑاں ہوار چکاں ہم مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ ٹھٹہ ءِ پولیس مہلوک ءِ محافظ نہ انت، بلکنا موت ءِ سوداگر جوڑ بوتگ۔ ٹھٹہ ءِ ہمک کنڈ دمگ ءَ پولیس ءِ سروکی ءَ سرعام گٹکا بہا کنگ بوگ ءَ انت۔ چہ ایشی سبب ءَ مہلوک دپ ءِ کینسر ءُ دگہ نادراہیانی آماچ انت۔ بازینے مردم گٹکا ءِ سبب ءَ بیران بوتگ۔ شہداد کوٹ ءِ ایردستیں دہکان کار اے سال ءَ ہم رائس فیکٹری ءِ بیپاریانی نیمگ ءَ لٹ پل کنگ بوگ ءَ انت۔ دان ءِ نیاداں حد ءَ گیش کمی ءُ کمیں نیاد ءِ سبب ءَ دہکان کار پریشان ءُ تکانسر انت۔ دہکان کارانی گوشگ انت کہ کم ریٹ ءِ سبب ءَ مارا باز تاوان بوگ ءَ انت۔